ڪم تنهنجي هٿن مان نڪري ڪيئن ويو؟ اوٺا، ان ۾ منهنجو ڏوهه ناهي. سڄو ڏوهه تنهنجو آهي. مان ته اتو بابا نڪتو ئي نه هئم. بابا اتي ماني ٽڪي تو پهچائي ۽ ڪمال خان جي ماڻهن پيڇو ڪيو. تنهنجو پيڇو ڪري هتي پهتا آهن. جيڪر تون لاپرواهيء ۾ ڪم نه وٺين ها نه ته اهي هتي نه پهچن ها. ادا سائين جيڪڏهن بلال اسان جي قيد ۾ هجي ها نه ته سڀاڻي فيصلي ۾ شاهدي ڏئي ها ۽ اوٺو چوي ها ته توهان بلال جي مٿان ٽارچر ڪري توهان منهنجي خلاف زبردستي شاهدي ڏياري آهي. امان منهنجي مٺي امان مون توکي چيو نه تون ماني کاڌي آهي ها؟ نه نه تون ماني کا تون ماني کا نه ته مارينديسانء مارينديسانء سڀ ماريندا آهن مون کي مان به مارينديسانء. ڪم ڪار لاء ميران سان ڪچهري ڪندو هيس. اداري کي ڪم. چوي چئو مان تان کڻايان ته ڪونه ٿو مان ڪيان ٿو ميسج ڪلايان ٿو پاڻ. زهر زندگي آ. خديجه هي هي شيدو ايندو ئي اهو شيدي کي ڪور ڪرڻو اٿئي. هلو بسم الله.